هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم. هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم. هيء منهنجي زبان، هيء منهنجو قلم. هر حور حسين کي هار وڌا، هر حور حسين کي هار وڌا، وئي ڪربل بڻجي باغ ارم. هيء منهنجي زبان، هيء منهنجو قلم. جيڪو نيمڪ کائي نيٺ وڙهيو، جيڪو نيمڪ کائي نيٺ وڙهيو، سو يزيد وڏو بي حيا بي شرم. هيء منهنجي زبان، هيء منهنجو قلم. جيڏي مهل امام حسين جو سر مبارڪ يزيد جي اڳيان آندو ويو، هڪڙي ٿالهه ۾ وجهي کڻي آيو. امام حسين جو خاندان به هيو، بي بي زينب به هئي، بي بي رباب به هئي، بي بي ام ڪلثوم به هئي، سيده شهربانو به هئي، ۽ انهن جي سامهون جيڏي مهل شهيدن جا سر آندا ويا ته انهن جي دل تي ڇا گذريو هوندو؟ روايت ۾ اچي ٿو، يزيد جي هٿ ۾ هڪڙي ننڍڙي لٺ هئي. امام حسين جي وات مبارڪ تي لٺ هڻي، چپن تي لٺ هڻي چوڻ لڳو ته حسين، او حسين! اڄ ڇا تنهنجو حال ٿيو؟ جيڏي مهل لٺ هنئي، هڪڙو ٻڍڙو شخص هيو، اصحابي ويٺل هيو، رڙ ڪري چيائين، او يزيد اها لٺ هٽاء، مون پنهنجي اکين سان ڏٺو، انهي چپن کي محمد مٺو چميون ڏيندو هيو. منهنجا دوستو، اتي سيده زينب کان ڪجهه سوال ڪيائين. سيده زينب جيڪو اتي برجستا ۽ قرآن منجهان جواب ڏنا، يزيد کي ڪاوڙ لڳي ۽ پنهنجي سپاهي کي چيائين ته هن عورت کي سر قلم ڪر. جيڏي مهل يزيد بي بي زينب کي قتل ڪرڻ جو حڪم ڏنو ته اها ٻڍڙي حبشڻ عورت هئي. ٻڍڙي جنهن جو قد هيئن ڊگهو ٿي چڪو هيو، اها ٻڍڙي ٻاهر نڪري سيده زينب جي اڳيون بيهي چيائين، پهرين مون کي مار پوء نبي جي نياڻي کي مار. ان مائي جو نالو هو فدا. فدا چوڻ لڳي ته او يزيد، اڃا تنهنجو هيانء نه ٺريو آ. يزيد حڪم ڏنو انهي حبشڻ عورت کي قتل ڪيو. ته ان وقت ۾ روايت ۾ اچي ٿو يزيد جي دربار ۾ 500 حبشي غلام بيٺل هيا. 500 حبشي ڪاري رنگ جا. هيء جيڪا مائي فدا هئي اها به حبشي نسل جي هئي. جيڏي مهل ان حبشڻ کي قتل ڪرڻ جي لاء يزيد آرڊر ڏنو ته ان حبشڻ کي قتل ڪيو ته اوڏي مهل فدا چوڻ لڳي ته اي حبشي نسل وارؤ! آئون به حبشڻ آهيان، توهان جي وطن جي آهيان، توهان منهنجي وطن جا آهيو. ڪير آ جيڪو منهنجي حفاظت ڪندو؟ ته 500 غلام تلوارون مياڻ مان ڪڍي چوڻ لڳا ته اسان پنهنجي حبشڻ عورت جو دفاع ڪنداسين، يزيد توکي حبشڻ مارڻ نه ڏينداسين. جيڏي مهل حبشڻ عورت جي لاء 500 تلوارون ميدان ۾ نڪتيون، سيده زينب روئي چوڻ لڳي. حبشڻ عورت جي لاء 500 تلوارون دفاع ۾ نڪتيون هن، پر محمد جي نياڻي جي لاء اڄ ڪا تلوار. جيڪو نيمڪ کائي نيٺ وڙهيو، سو يزيد وڏو بي حيا بي شرم هيء منهنجي زبان هيء منهنجو قلم. ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان هيء منهنجو قلم. ڇا پيش ڪري. پٽ ڪونڌ ويو ڪاج جي رات ڪسي، جنهن جو قاسم گهوٽ خدا جو قسم هيء منهنجي زبان هيء منهنجو قلم. ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان هيء منهنجو قلم. منهنجا دوستو!